صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا خفی اللطف ادرکنی بحق لطفک الخفی۔ کریم عبادت قبول فرما۔ عظیم دربار ہے، دعا دی قبولیت دی جا ہے حسین دی مجلس۔ جیڑھی دعا کتھائیں نہ قبول ہوندی ہووے، او مظلوم دے ذکر اچ قبول ہوندی۔ مالک بانیان دی محنت قبول فرما۔ میاں صاحبان دے جملہ مرحومین دیاں قبراں روشن فرما۔ میاں مشتاق احمد قریشی صاحب کوں مالک صحت عطا فرما۔ انہاں دا سایہ انہاں دی اولاد تے قائم فرما۔ جتنے ٹر آئن انہاں دا قدم قدم عبادت اچ شمار فرما۔ حاضرین جتنے بے اولاد ہن جھولیاں آباد فرما۔ جتنے بیمار ہن صحت عطا فرما۔ ذمہ دعا ہے وقار حیدر زوار کالو ملنگ بیمار ہن، مالک ذکر دا صدقہ صحت عطا فرما۔ یوسف صیدا وارث خون حسین، آقائے ولی الامر دے ظہور اچ تعجیل فرما۔ شہدائے ترلئی اسلام آباد دے درجات بلند فرما۔ جتنے دھماکے زخمی ہن مالک انہاں کوں جلد صحت عطا۔ لواحقین کوں صبر جمیل عطا۔ ساݙی دعا قبول فرما۔ صلی علی محمد و آل محمد۔ دعا دی قبولیت واسطے بآواز بلند درود تلاوت فرما۔ ڈھیر سارا مجمع ہے۔ معصوم فرمیندن، محشر دے میدان اچ روشن ہوسی اس بندے دا چہرہ، جیڑھا زندگی اچ خلوص نیت نال ساݙی ذات تے درود پڑھدا رہسی۔ درود او عظیم عبادت ہے جس وچ لا شریک بھی شریک ہوندے۔ فرمیندن، میں اللہ بھی اس گھرانے تے درود بھیجینداں۔ ایمان والیاں تے واجب ہے بآواز بلند درود بھیجن۔ اللہ۔ وعدہ وفا ہو ڳیا، عزاداراں دے چہراں دی زیارت ہو ڳئی۔ بسم اللہ۔ میݙے وطن دے چݨے عزادار میݙے سامݨے، ضلع دا مجمع ہے۔ دعا ہے، میں نوکری شروع کر ݙیواں سئیں۔ بسم اللہ، درود پاک بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات سيد العرب والعجم مكي المدني كلفي شانه۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ آسے پاسے نہ ݙیکھو، درود بآواز بلند پڑھو۔ صاحب تاج والمعراج۔ میں بسم اللہ، بسم اللہ۔ سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب۔ بھلا ہونے، بسم اللہ، بسم اللہ کراں، مظلوم کوں رووݨ والے۔ او ݙٹھا موت نے چہرہ علی اکبر دا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ابتدا حکم بانیاں کیتے حسین دے سوہݨے پتر دی شہادت۔ جوان او جیندے واسطے جان ہی سکدی ڳئی ہے، جیڑھے حسین تے علی اکبر کوں رووݨ آئے۔ ݙٹھا موت نے چہرہ علی اکبر دا، تے آیا یاد شباب نبی دا، جھڑیا ریت گرم تے ہائے وا سرمایہ تے شبیر دی کل زندگی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ بابا نوکراں، علی اکبر دے ماتمی نوکراں بابا۔ ݙٹھا موت نے چہرہ علی اکبر دا، تے آیا یاد شباب نبی دا، جھڑیا ریت گرم تے ہائے وا سرمایہ تے شبیر دی کل زندگی دا۔ او جتنے حلقے دے ماتمی آیو، ایݙا حوصلے والا پیو ہے، تڑپدے پتر دا ݙیکھ کے ٻیٹھا آہدا ہے، کر ہتھ ہک پاسے، او میکوں ݙیکھݨ ݙے، کتھاں لڳا ہے پھل برچھی دا، ارمان ایہو ہے، او نہیں ترس کیتا تیݙے قاتل ماسلاں دی۔ بسم اللہ، بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ ہتھ نہ جوڑو، نوکراں، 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 چاچا، بسم اللہ بابا۔ او جیڑھے سید آیا، برچھی اچ ہتھ پا کے ٻیٹھا آہدا ہے، کر ہتھ ہک پاسے، او میکوں ݙیکھݨ ݙے، کتھاں لڳا ہے پھل برچھی دا، ارمان ایہو ہے، او نہیں ترس کیتا تیݙے قاتل ماسلاں دی۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ جی سید تہاݙا نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ بابا، ہتھ کیوں جوڑیندے ہو نوکر؟ بسم اللہ چاچا۔ تڑپدے پتر دو ݙیکھ کے ٻیٹھا آہدا ہے، کر ہتھ ہک پاسے، میکوں ݙیکھݨ ݙے، کتھاں لڳا ہے پھل، برچھی دا ارمان ایہو اے، او نہیں ترس گھدا، تیݙے قاتل مثلاں دی۔ بسم اللہ چاچا۔ جݙیں میں علی اکبر پڑھاں، امتحان نہیں، میں تاں مکاݨی بݨ آیاں۔ جیڑھی اکھ حسین دے پتر کوں رووݨ آئی۔ میݙا اپݨا ضلع کوٹ ادو۔ چاچا، جݙیں میں علی اکبر پڑھاں، اے بند واجب سمجھ کے پڑھدا رہنا ہے، ایݙا مہر اللہ تیری مصلے تے اکھ وس پوسی۔ پتر دے سراندوں آ کے ٻیٹھے آہدن، ٻہوں اوکھا آیاں تیݙی لاش اتے۔ او نہیں ہمت بدن وچ رہ ڳئی، لتھا جئیں ویلے دا ہے زین توں، تیݙی امڑی خاک تے۔ جوانو، حسرت اکبر دے بابے دی، اکبر دی ݙاڑھی چم کے ٻیٹھے آہدن، تیݙے سڳن کریندا میں شادی دے، ایہا حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے او میں مار تے چیندا ہے، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ سید نوکر بابا، جوانیاں ماݨو، پتر دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، تیݙے سڳن کریندا او میں شادی دے، ایہا حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے او میں مار تے چیندا ہے، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ بسم اللہ۔ بڑے حوصلے نال۔ بسم اللہ۔ کݙہیں نہ روویں۔ حوصلہ بابا، حوصلے نال۔ حکم کیتا کرو، بسم اللہ بابا۔ بزرگو، ٻہہ کے بابا، اکبر دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، تیݙے سڳن کریندا او میں شادی دے، ایہا حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے او میں مار تے چیندا ہے، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ بسم اللہ میاں صاحب، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ بسم اللہ، بسم اللہ چاچا، واسطہ نہ ݙیو۔ اکبر دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، تیݙے سڳن کریندا او میں شادی دے، ایہا حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے او میں مار تے چیندا ہے، تیݙی لاش اٹھاوݨی پئے۔ بسم اللہ کراں۔ سوہݨی مکاݨ ݙے ٻیٹھے۔ شالا پتراں دے درد نہ ݙیکھیں۔ میں وݙی دعا کھڑا کریناں عزادارو۔ علی اکبر دی جوانی دا صدقہ۔ جݙیں روویں، حسین دے علی اکبر کوں روویں۔ علی اکبر دی موت سہہ ونڄݨ فقط حسین دا کم۔ میرے قبلے تشریف فرما ہن، انہاں دے احترام وچ میں فضائل نہیں کردا۔ جیڑھا میں ݙکھ شروع کر کھڑاں۔ بسم اللہ، بسم اللہ میاں صاحب، نوکر ہاں، جتنی دفعہ آکھو پڑھدا رہواں۔ آہدے ٻیٹھن ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے، او نئیں ہمت بدن وچ رہ ڳئی، لتھا جئیں ویلے دا ہوازن توں، تیݙی امڑی خاک تے ٻہہ۔ اولاد آلے، حسرت اکبر دے بابے دی، پتر تے ݙیکھ کے ٻیٹھے آہدن، تیݙے سڳن کریندا، او میں شادی دے حسرت دل وچ رہ ڳئی، تیݙے پتر ہوندے، او میں مار تے چیندا، تیݙی لاش اٹھاوݨی پئی۔ بسم اللہ بابا۔ بسم اللہ کر۔ ایݙا سوہݨا ہئی حسین دا علی اکبر۔ اہل سنت وی آہدن حسین دے پتراں کوں رووݨ۔ ایݙا سوہݨا ہئی جو ماء برقعے اچ پلیندی رہی۔ حاضر ہو ٻاہویں، بسم اللہ کراں۔ حسین دا ساریاں توں وݙا قضیہ کھڑا پڑھداں۔ جوان سکدن، اساں جوانی ہنڈاؤں۔ سیدزادہ جوانی سکدی ڳئی ہے، میکوں حسین دا علی اکبر ہنڈا۔ چاچا عابد، کیݙا پیارا ہس علی اکبر۔ حسین دا ٻچڑے نال پیار زندگی تک محدود نہ ہئی۔ بابا آفتاب شاہ جی، مالک تہاݙے ویڑھے آباد رکھے۔ جتنے سید ٻیٹھے ہو، اتنا پیارا ہئی۔ جݙاں علی اکبر دنیا تے آئے نا، حسین نماز شب دا مصلیٰ اکبر دی سرانوں وچھاوے ہا۔ صدقہ، صدقہ، صدقہ۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ ادب سݨدے میرا ضلع، بسم اللہ، جوانیاں ماݨو۔ نماز شب دا مصلیٰ علی اکبر دے سرانوں۔ تاریخ جا کے ݙیکھ، کئی کئی دفعہ راتی اٹھ اٹھ کے علی اکبر دا سینہ چمدا ہئی۔ سیدزادہ، اے تاں زندگی تک محدود ہئی۔ ٹر ونڄݨ دے بعد ہی ایݙا پیارا ہس علی اکبر۔ جیڑھے کربلا تے شام دے زائر ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیسو۔ میں دعا کھڑا کریناں، توں 14 دا زوار بݨیں۔ چاچا، اڄ بھی چند ذریعہ تے چند مضمون نہیں پڑھݨ ݙیندے۔ ایں جملے تے میں ݙیکھساں، غازی دے نوکر جتھاں جتھاں ٻیٹھن نا، علماں آلے دی ذری تے علی دی دھی دی قید نہیں پڑھݨ ݙیندے۔ حسین دی اپݨی قبر تے، حوصلے نال، حوصلے نال بابا۔ حسین دی اپݨی قبر تے نوکر ہاں چاچا، بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ علماں آلے دی ذری تے علی دی دھی دی قید نہیں پڑھݨ۔ حسین مظلوم دی قبر تے 1400 سال بعد، جوانیاں ماݨو، علی اکبر دی شہادت نہیں پڑھݨ ݙیندے۔ کݙاں توں منع ہوئی؟ اپݨے دور دا روضہ خوان ہئی شیخ مہدی یا سید مہدی۔ روضہ خوان عراق وچ مصائب خان ذاکر کوں سݙا ویندے۔ اے آہدے 55 محرم میں حسین دی قبر تے کربلا پڑھے۔ جعفری صاحب آہدے 55 سالاں وچ میں علی اکبر کݙاں نہیں پڑھا۔ آہدے ہک دفعہ شب جمعہ ساݙا قافلہ حسین دی قبر تے کربلا پہنچے۔ آہدے میکوں جواناں مجبور کیتے، اڄ جمعے دی رات ہے، ساݙا ماتم تے دل ہے، ساکوں حسین دی قبر تے علی اکبر دا اوکھا لہݨا سݨا۔ ہݨ جنہاں دیاں لکیراں چ علی اکبر دا ماتم لکھا ہوئے، آہدا رہے میکوں مجبور نہ کرو، آخر جواناں واسطہ ݙتا ہے، تیکوں علی دی دھی دی چادر دا واسطہ ہے۔ سید مہدی آہدے مظلوم دی زری دے ٻاہر منبر لڳے، میں مجلس شروع کیتی ہے۔ آہدے میں پڑھدا آیاں، پڑھدا آیاں، انہاں لفظاں تے پہنچاں جو حسین ترائے پھلا نیزہ مارے، جیڑھا اکبر دے سینے چ لڳے۔ آہدے میݙا لفظ نہیں مکا، میں ݙٹھے خدام دوڑدا آندے، اشارہ کر کے آہدے سید مہدی جلدی کر منبر چھوڑ ݙے۔ آہدے قیامت آ ڳئی ہے، آہدے قیامت توں ودھ ہے، جیں ویلے دی علی اکبر دی شہادت شروع کیتی ہے نا، مظلوم دی قبر شق ہو ڳئی ہے۔ آہدے مظلوم دی قبر اچ خون ٻاہر پیا آندے۔ صدقہ، صدقہ، صدقہ۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا، حسین دے پتراں کوں رووݨ والے۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ آہدے مظلوم دی قبر اچ خون ٻاہر پیا آندے۔ اے آہدے ڳل اتھائیں مکی نہیں۔ میں منبر چھوڑ ݙتے۔ ساری رات میں مظلوم دی قبر دی پواندیوں ٻہہ کے روندا ریہاں۔ بھئی جعفر، ہکو لفظ ذہن اچ سوچیندا ریہاں، میݙی وجہ نال زخمی دی قبر اچوں خون ٻاہر آئے۔ ہائے، بسم اللہ۔ میݙی وجہ نال بے کفن دی قبر شق ہوئی۔ بسم اللہ کراں بابا۔ پہاڑی مصائب دا عزادار ماواں دیاں جھولیاں توں میݙے سامݨے ٻیٹھن۔ اچھا، جݙاں کربلا پہلی دفعہ زوار ویندے نا، چاچا میݙی گواہی ݙیسو، کربلا دے زائر ڈھیر ٻیٹھن، میں ہتھ کھڑے کݙاں نہیں کرائے، تہاݙی ہائے میݙی تائید ہوسی۔ سیدزادہ، جݙاں پہلی دفعہ زوار کربلا ویندن، میݙا مشاہدہ ہے، زوار واسطے سب توں اوکھا لمحہ ہوندے کربلا۔ چار راتی راہون، پنج راتی راہون، اس ویلے سب توں اوکھا لمحہ ہوندے جݙاں سالار آہدے جو اکبر دے بابے دا آخری سلام کر گھنو۔ اڄ اساں کربلا چھوڑنی ہے۔ او تہاݙے اٹھدے ہتھاں دی قسم ہے، میں زواراں کوں ڈھائیں مار کے روندا ݙٹھا ہے۔ اور ضلع دے عزادارو، جیڑھے سید ہے ٻیٹھو، میں تہاݙے کول پچھداں، 1400 سال بعد مظلوم دی قبر چھڑیندے ویلے زوار اتنا روندن، اللہ ڄاݨے بھیݨ لاش کیویں چھوڑی ہوسی۔ او جیڑھی شام تک آہدی ڳئی ہے، میݙے حسین کوں کہیں دفنائے یا کوئی نہ۔ صدقے، صدقے، صدقے عزادار۔ بسم اللہ بابا۔ بسم اللہ سید۔ آہدے میں ݙو قدم چاواں ہاں، مڑ مڑ کے مظلوم دی قبر دو ݙیکھاں ہاں۔ جو میݙی وجہ نال مظلوم دی قبر اچ خون ٻاہر آئے۔ جیڑھے علی اکبر سݨن آئے ہو، حکم نہ کرے نا میں نہ پڑھاں۔ عزادارو، اے آہدے اڳلا ݙینہہ تھئے، میں گھر پہنچاں، آہدے رات ہوئی ہے، میں بستر تے ستاں۔ سید مہدی آہدے نماز شب the time ہوئے، آہدے میݙیاں دھیاں رل ڳئیاں ہوون۔ او آواز میں نہ سݨاں ہاں۔ آہدے میݙے حجرے چ ڈھلی رات ویلے ہک پردہ دار دا ویݨ آئے، جیڑھی رو رو کے ودی آہدی، ماں تہاکوں کتھاں کتھاں رووے۔ کوئی ٻیٹھے ہو علی اکبر دے ماتمی عزادارو؟ اے آہدے میں تڑپ ڳیاں، میکوں ݙسیندا کجھ نہ، میں ادب دا سر جھکائے۔ معظمہ بی بی، تہاݙی آواز میݙے کناں تے آئی ہے، پچھ سڳداں کون ہو؟ ہولے ہولے آواز آئی ہے، سید مہدی، میں محمد دی زخمی دھی ہاں۔ تیکوں منع کرݨ آئی ہاں، اڄ دے بعد میݙے حسین دی قبر تے علی اکبر دی شہادت نہ پڑھیں۔ بی بی، میں غلط پڑھی ہے؟ غلط نہیں پڑھی۔ جیں ویلے دی شہادت پڑھ آئیں، بھیݨ بھرا دے ڳل لڳی ہوئی ہے۔ ویݨ ہکو ٻیٹھی کریندی ہے، حسین میں برچھی واسطے تاں نہیں پالا۔ صدقہ، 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 صدقہ۔ بسم اللہ، بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ نوکراں چا، نوکراں، بسم اللہ بابا۔ ہک اپݨے بزرگاں دا بند پڑھدا۔ میاں صاحب، جݙیں میں علی اکبر پڑھاں، تساں ہائے کرو، میرے بزرگاں دی قبر تک ثواب پہنچے۔ تخیل دا ویݨ ہے، فردوسی پاکستان دا لکھا ہویا، مصلے تے لکھدے ہن۔ انہاں ہک منبر تے پڑھا ہئی جو کربلا اچ حسین دا ساریاں توں وݙا قضیہ ہئی علی اکبر۔ بابا میں ݙیکھساں جتنے سید ہے ٻیٹھے، بزرگ سید اٹھ کے سوال کیتا، انہاں آکھے جھنڈیر صاحب، پراݨے ذاکر ہو، قضیہ تاں اوہی وݙا ہئی جیندی آس تے علی دی دھی ماں دی قبر چھوڑ آئی۔ قضیہ اوہی وݙا ہئی جیں ماں دا جیندا ہئی گھوڑے بھڄائے آنے۔ کر گھنسیں علی اکبر دا ماتم۔ انہاں دلیل ݙتی ہئی، آدم توں گھن کے اڄ تک جتنے سوہݨے جوان گزرن نا، کہیں دی موت تے ملک الموت نہیں رنا۔ بھائی جان، ملک الموت رنا تݙیں جݙاں ٻڈھڑا پیو علی اکبر دے سراندوں آ ٻیٹھے۔ ملک الموت کہیں ویلے پیو دی ضعیفی دو ݙیہدے، کہیں ویلے پتر دی جوانی دو ݙیہدے۔ آسمان دو ݙیکھ کے آہدے، توں ہیں مطلق بے پرواہ خالق، پیا رنگ عجیب ݙکھیندیں۔ چھکے پتر دے سینوں پیو برچھی، پیا جگر حسین ازمیندیں۔ آہدا کھڑا توں ہیں لم یلد ولم یولد، پیا تئیں اے بھار چویندیں، کوئی اپݨا ہی اکبر ہووی ہا۔ صدقہ، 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 صدقہ۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ جی کراں، نوکراں چاچا۔ جیڑھی اکھ علی اکبر کوں نہیں رو سڳدی، جھولیاں ودھا بابا۔ خیرات دا نام ہے مصائب، ویݨ شروع پیا کرینداں۔ بسم اللہ بابا۔ غیرت آلیو، 10 محرم دا ݙینہہ۔ ہائے۔ پورا علی اکبر محرم وچ ہی نہیں پڑھ سڳدے۔ شہادت تاں اوکھی ہے حسین دے سوہݨے ٻچڑے دی۔ چاچا سچ پچھدے ہو نا، اولاد والے جیڑھے ٻیٹھے، حسین دا سوہݨا ٻچڑا میدان دو ٹرا ہی ٻہوں اوکھا ہے۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ پتہ انہاں ماواں کوں اے جنہاں 18 سال دی محنت موت دو ٹوری ہوئی۔ اور بزرگ تاں اتنے تک پڑھ ڳئے سید، خیمے چ علی اکبر دا گھوڑا نہیں، جوان دا جنازہ ودا ٹردا ہے۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ ٻہوں اوکھی شہادت دا حکم ݙتا نے۔ علی اکبر دے گھوڑے دا نام ہے عقاب۔ چوتھے قدم تے عقاب رکے۔ سید آہدا ٹردا کیوں؟ میݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙے قدماں اچ ݙیکھ۔ حسین دے پتر ݙٹھے، 4 سالاں دی سیدزادی ہے، گھوڑے دے سم نپی ٻیٹھی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی، اکبر دا گھوڑا، میݙے بھرا کوں میدان نہ گھن ونڄ۔ آہدی ہے، میݙا 3 ݙینہاں دا تسا بھرا، ایندے ونڄݨ نال میݙے بابے دی دید مک ونڄݨی ہے۔ اکبر آہدے، بھیݨ میں ہر کہیں نال وعدے کیتے ہن، توں ہی میݙی 4 سالاں دی بھیݨ ہے۔ میں گھوڑے دی زین توں لہنا، تیݙا دل آکھے میݙی ݙاڑھی چم، تیݙا دل آکھے میݙی پیشانی چم۔ دھیاں آلیا نکے نکے ہتھ جوڑے نے۔ آہدی، اکبر زین توں نہ لہیں، اڳے بھیݨیں اوکھا سوار کرائی ہے۔ آہدے، کیویں ملسیں؟ آہدی، زین اچ ٻیٹھا رہ، منت لا، رکاباں اچ پیر گڈ، میں تیݙے پیراں دیاں تلیاں چمدی آں۔ او کوٹ ادو آلیو، قیامت دا منظر ہئی، اکبر رکاباں اچ پیر گڈے، بھیݨ تلیاں تے بوسہ ݙتا۔ مدینے دو منہ کر کے آہدی اے، تاں ڳل ہا۔ او بھرا ماں دا پیا ویندئی، آہدی اساں اکبر کوں سہرا کوئی نہیں پایا۔ صدقہ، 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 بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ کوئی اٻاہل نہیں نوکر بابا، ہتھ نہ جوڑو، اے ہتھ ماتم واسطے جیڑھے پرسہ ݙیوݨ آئے ہو۔ آواز آئی ہے، تاں ڳل ہا، بھرا ماں دا پیا ویندئی۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ عزادارو، او ودے پڑھداں جنہاں تے تاریخ وی خون رنی ہے۔ او جیڑھے سید ٻیٹھے، علی اکبر دا گھوڑا ݙوجھی قنات دا موڑ پیا مڑدا ہے۔ سید وی آندن، امتی وی آندن، اہل سنت وی آندن۔ چاچا میں ہتھ جوڑی کھڑاں، ٻڈھڑی ماں دی عزت کیتی کرو جوانا۔ ماں پتر اوکھے پلیندی ہے، فضہ دا ویݨ آئے، اکبر آ، ذرا پچھاں تے ݙیکھ، حسین دے پتر دی تے علی دی دھی ہے، چادر ڈھلی ہوئی ہے۔ آہدی ودی اکبر وعدے بھل ڳیا، جیڑھے وطن دے کریندا ہے۔ اکبر توں آہدا ہاویں اماں میں تیݙا جنازہ ڈھلی رات۔ صدقہ، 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 بسم اللہ بابا۔ بسم اللہ، تیاری کر آویں ماتم دی، شہادت ٻہوں اوکھی ہے۔ بسم اللہ بابا۔ علی اکبر دا گھوڑا پنجویں قنات دا موڑ پیا مڑدا ہے۔ جیڑھے بھراواں دے بھرا ٻیٹھے ہو، سیدزادہ جݙاں محرم وچ علی اکبر پڑھوں، ایں ودے تے مکاݨ تمام ہو ویندی ہے، تکمیل عبادت واسطے پڑھدے تاں ضرور آئے۔ ویݨ ایݙا اوکھا ہے، ہولے ہولے آواز آئی ہے، اکبر آ، ذرا میکوں ملدا ڄل۔ حسین دے پتر ݙٹھا ہے، 23 سالاں دا ضعیف سجاد، عصا دی ٹیک تے ٹردا ودا ہے۔ آہدا ودا میں تہاݙا بھرا، جئیں بازار دے ہر موڑ تے گسڑا۔ آہدا میں بھیݨیں نال دربار ونڄݨا۔ صدقہ، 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 بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ جیڑھے شہادت سݨݨ آئے ہو، جھولیاں ودھاویں، ݙوجھا حملہ علی اکبر کیتا ہے۔ ہݨ سیدو میں معافی منگداں، جتنے ہاشمی جوان لتھے ہن، انہاں دکھ نال لہائن، ݙو شامی علی اکبر دے سامݨے آئن۔ ہک بے غیرت آہدا توں جنگ ودا کرینا ہیں، عالیہ دے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ علی اکبر ݙٹھا، حسین برچھی ماری ہے۔ آ جیڑھا سر دا ماتم کرݨا، کیا جئی برچھی آئی، جیندے گلے اکبر دے جگر اچ پھس ڳئے۔ آہدے بابا میں لہندا پیا، سید آہدے ٻڈھڑا بابا آندا پیا۔ کمر تے ہتھ رکھ کے آہدن ہک سن ضعیفی، او ݙوجھا ملک پرایا، او تریجھا آسرا بھڄ ڳیا، او میں ہتھوں پا۔ صدقہ، صدقہ، حوصلہ، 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 علی اکبر کوں رووݨ والے۔ جی بابا نوکراں، او جیندے ہتھ آزاد ہن حسین دا جگر، جگر بابا، شبیر دا کمر تے ہتھ ہے، رو رو کے ودے آہدن، ہک سن ضعیفی، او ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا بھڄ ڳیا، میں ہتھوں پا۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ ایویں نہیں علی اکبر کھڑا پڑھدا، جیڑھا بندہ ہݨ تک امیر بݨ کے سݨدا رہا ہے۔ میں جو ݙیکھے ایں ویݨ توں پہلے میں دعا کریندا رہندا، سید سنی ہو تے بھاویں شیعہ ٻیٹھے، شالا جوان پتراں دے درد نہ ݙیکھو۔ حسین آہدے میں برچھی ماری ہے، حسین دا پتر زمین تے آئے۔ ہݨ جیڑھے سر دا ماتم کرݨ آئے ہو۔ حسین آہدا میں ٹرݨ لڳا، آہدا یا میݙے دامن اچ ہتھ آئے، آہدا میں مڑ کے ݙٹھا ہے، حسین دا پتر پیا آہدا ہا، ایہا برچھی کڈھ، او میݙا پیو نہ ݙیکھے، او ویندا درد اولاد دا کھائے، او ایہا برچھی کڈھ۔ جی کراں، جی کراں، جی عزادار۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ جی چاچا نوکر، سارے ماتم کرو۔ حسین آہدے میں مڑ کے ݙٹھا ہے، حسین دا پتر پیا آہدا، ایہا برچھی کڈھ، او میݙا پیو نہ ݙیکھے، او ویندا درد اولاد دا کھائے۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ حوصلے نال ݙو ویݨ کر کے ممبر حوالے کریندا۔ بسم اللہ بابا، جیڑھے جوان پتراں دے پیو ٻیٹھے ہو، فرمیندن جݙاں اپݨے جوان کوں سہرے پاویں، میݙے اکبر دی جوانی کوں یاد کیتا کر۔ غیرت آلے اکبر دے سراندوں آ کے حسین دعا دے ہتھ چائن۔ او جیڑھے ماتم ٻیٹھے کریندے ہو، ہتھ دعا دے چا کے ٻیٹھے آہدن ڳانے ٻدھدے، او سہرے پیندے، او شالا مرے نہ پتا، رکھیندے ہوندے اوکھا جیوݨ، او پیو ماں دا۔ بسم اللہ، بسم اللہ، حوصلے نال۔ نوکراں بابا، مکاݨ ہو ڳئی ہے، مارݨ مقصد نہیں۔ میرے بعد قبلہ تشریف فرما ہن، ممبر حوالے کرینا۔ جیکوں میرے پہلے جملے یاد ہن، حسین برچھی ماری ہے۔ اے اہل سنت بھراواں واسطے ویݨ پڑھݨ لڳا۔ حسین دا پتر زین دی زمین تے آئے۔ حسین کم کیڑھا کیتے؟ تلوار دی نوک نال اکبر دے چہرے آلا نقاب ہٹائے۔ او جتنے سید مقام دے وارث ٻیٹھے ہو، جݙاں اکبر دے چہرے تے دید پئی ہے، تلوار زمین تے سٹی ہے۔ پیا بے غیرت آہدے برچھی ماری ڳئی ہے، ہݨ رونا کیوں ہے؟ اے بے غیرت کھڑا آہدے میں بھل ڳیا ہاں، اے اکبر نہیں، او کر ٻیٹھا قتل نبی دا، او میں اکبر سمیت۔ بسم اللہ، بسم اللہ، حوصلہ، حوصلہ۔ بسم اللہ، آخری ویݨ، سارا مضمون چھوڑ ݙتم۔ نوکر بابا، حوصلے نال معافی منگدا۔ آخری ویݨ، علی اکبر دی لاش آ کے شبیر خیمے چ رکھی ہے۔ تیں سوکھا سݨے۔ دعا منگی کر کلیاں لاشاں کہیں کوں نہ چاوݨی پووے۔ بس نہ چاوݨی پووے، ٻڈھڑا پیو جوان پتر دی لاش نہ چاوے۔ بسم اللہ بابا۔ علی اکبر کوں خیمے چ سمایا نے۔ اکبر دی ماں دی کیڑھی حالت ہے، خیمے چ ہتھ ودی مریندی ہے۔ آہدی ودی ہے، فضہ، میݙا ہتھ نپ، میکوں اکبر دی لاش تے گھن ڄا۔ آہدی ہے، جیں ویلے دا میݙا پتر لتھے، میݙی دید مک ڳئی ہے۔ صدقہ، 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 ماتم والا ویݨ ہے، جیڑھے سر دا ماتم کرݨ آئے ہو۔ فضہ ہتھ نپا ہے، ماں سراندوں آ ٻیٹھی ہے، رنی ہوسی، جیکوں میݙے پہلے جملے یاد ہن، رنی نہیں۔ علی دی دھی دے اڳوں ہتھ جوڑے نے سو، ہولے ہولے ٻیٹھی آہدی ہے، جے ݙیویں اجازت عون دی ماں، او تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں، او ہے حسرت سال 18 دی، او اڄ اکبر نال لیندی ہاں میں۔ حوصلہ، حوصلہ۔ جیڑھے چہرے دا ماتم ہے تے کریندے ہو۔ آخری ویݨ علی دی دھی آہدی ہے، شہید دا رووݨ ثواب ہے۔ اولاد آلیا ݙو دفعہ ٻولی ہے، آہدی اکبر کی کول معاملہ نہیں۔ کوٹ ادو والے جواب نہیں آیا۔ جݙاں ماں ݙٹھا جو پتر نہیں ٻولیندا، پتر دے سینے آلا خون ماں چٹے والاں تے ملا ہے۔ زمین کربلا دی ہلی ہے۔ شبیر آہدا کیا پئی کریندی؟